الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. اگر تو اشانا پشت بگیجے، اے تئی بندہانا گمراہ کننتے۔ ولا یلدوا الا فاجرا کفارا۔ اشانی بج ای قدر خرابیں کہ اشانی بجا چی بھی فاجریں و فاسقیں اولاد پیدا بینتے۔ لہذا اشانی بیخ و بنارا بگوج دور بدے۔ عزیز محترم، 40 روچ تک طوفان داشت۔ جبل و کوہانی سرا چہ آپ برزا چست۔ ہمیں موجانی توکا چہ بوجیگ جہلیں تو کدی برز تو کدی جہلیں کہ انی غرق بی تو انی بچ تو انی سلامت بی۔ عزیزان محترم، چونکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور پیشانی حضرت نوح کا موجود ات، تو آ بوجیگا را خدا چون غرق بکن؟ اگر نام محمد را نیاوردے شفیع آدم، اگر نام محمد را نیاوردے شفیع آدم، نہ آدم یافتے توبہ، نہ نوح از غرق نجینا۔ نہ آدم یافتے توبہ، نہ نوح از غرق نجینا۔ 40 روچا چہ رند پروردگار ذوالجلالا حکم دا کہ اے آسمان نی تو وتی ہورا بند بکن۔ سبحان اللہ۔ اور اے زمین کہ تو وتی آپانا ایر ببر، تو وتی آپانا ایر ببر۔ قرآن پاک توکا الفاظاں گوشدار، مولا فرمائنیتے، وقیل یا ارض ابلعی ماءک ویا سماء اقلعی۔ اللہ حکم دا، یا ارض، اے زمین، ماءک، وتی آپارا ایر ببر، جہلا برے، ہشک بے۔ اور ویا سماء اقلعی، اے آسمان نی تو خاموش ببے اور اے رچگا بند بکن۔ عزیزان محترم، آسمان ہور بند بیتا، زمین آپ جہلا روگا لگتا، کوہانی سنٹ کم ظاہر بی، کوہ جودی سنٹ ظاہر بی۔ اللہ فرمانی، یا نوح اہبط بسلام منا وبرکات۔ اے حضرت نوح علیہ السلام، بسلامتی گوما ایر بکپ، پرچے کہ کوہ بوجی کجا شو؟ واستوت علی الجودی۔ آ کوہ کہ استی، کوہ جودی کہ استی، آئی سر ظاہر بی، اور اے بوجیگ ات گوں ہمیں کوہ گوما سک بی۔ اللہ فرمان کو کہ سلامتی گوما ایر بکپ۔ عزیزان محترم، حضرت نوح علیہ السلام ایر کپی۔ چکانا ہمے کہ مسلمان تا ایر گیتنتے، جانورانا ایر گیجگا لگے، آپ جہلا روگے۔ حضرت نوح علیہ السلام روگا لگے، دیما دا گندیتے، ای ہما پیر زالکا کنڈکی۔ سبحان۔ ارے بزگارا من بے حال کتا، باریں چی حال توکیں۔ رو نزدیکا تا گندی کنڈک ہما پیما سلامتیں، زمین ہما پیما خشکیں۔ وقتی کہ ترس و لرز توکا رو کہ باری بیچارگ زندگی یا مرتا، توکا روتی تا گندی پیر زال مصلے سرا نشتا، وتی ربارا یاد کنگے۔ حضرت نوح علیہ السلام سلام دا علیہ گتی، گوشی، بیا منی واجہ، بیا منی نبی۔ منارا مزنیں بسترا گون نیستی، منی یکی پورے من اشیا زینا زانا توپان ٹیم اتکا، من تو بوجیگا نے نادینگا اتکگے برگا اتکگے۔ لگے گریوگا نوح علیہ السلام، او بزگ من ترا بے حال کتا۔ توپان آتک، دنیا تباہ بی، غرق بی شو۔ گوشی ادا و ما ہچ نہ گنداں، توپان نہ ادا، ہوری بیتا نہ منی کاپر آپ پٹتا، ادا ہچ نیستی۔ گوشی من ترا بے حال کتا، بلے تی ربا ترا بے حال نہ کتا۔ نعرہ تکبیر۔ عزیزان محترم، رب ہما رب، عزیز محترم، نبی بے حال کن، درست بے حال کنا، لیکن رب ترا بے حال نہ کن۔ عزیزان محترم، حضرت نوح علیہ السلام دعا خدا گورا قبول بی، مصیبت وقت نوح اللہ گورا دست چست کتا، خالی واپس نبی۔ قرآن پچ کا بچار، دیگه نبی ابھی آیا بھی وتی دست چست مسنی الضر وانت ارحم الراحمین۔ اے اللہ، من بیماری یعنی تک تکلیف داتا، نی من سک پریشانا، تو مہربانی یعنی من شفا بدے۔ سبحان اللہ۔ فاستجبنا له، مولا فرمانی دست کہ منی دربار چست بیتا، منا آواز داتے، منی دست خالی واپس نہ کتا، ما دعائے ایوب قبول کو۔ فکشفنا ما به من ضر، آئیے تکلیفا را ما دور کو، آئیے بیماری را ما دور کو۔ ہما چک و اولاد کہ مرتگے تنتے پدا ما زندگ کو، اشیا را داتاں۔ وآتیناه وأهله ومثلهم معهم رحمة من عندنا۔ عزیز محترم، حضرت ایوب علیہ السلام آرا مزنیں آزمائش اللہ دور دا۔ مالی استت، بس، گوک، اشتر، مالداریا، اولاد، جنین، آسودگ ات، شپ روچ خدائے یاد و ذکر توکا مصروف ات۔ شیطان بدنصیبا عرض کو، اے پروردگار، یہ فرشتہ آسمان حضرت ایوب باز تعریف کنا، اشی تا یہ کہ عبادت کا، اینی آسودگی، آسودگی مردم ترا یاد کا، تو کمو اشی را تکلیفا دور دے، گڑا بیچاری ترا یاد بکن، گڑا برابر ہے۔ اللہ رب العزت فرمان کو کہ منی ایوب چشیں نہیں، آ تکلیف بھی من یاد کا۔ یہ شر تو منا را اختیار بدے، من اشی اس طرح مصیبت کارا۔ اشی برو ترا اختیار۔ آتک وتی تمامی لشکری جمع کت، درستاں چی پیسر آئیے تمامی گوک، اشتر، بس درست تاچینت برتنتی اور آئی شپانکا را کشتی۔ وتارا آئی شپانک صورتی کو اور ات گریوانا، واجہ بیا میں تمامی مال کہ استیں دشمنا کہ استیں رہزنا برتاں اور نی مال میں گورا نیست۔ حضرت ایوب علیہ السلام چارت آئی رکھی وہ منی شوانگی، شیطان چن شوانگی گریوان آتکا کہ میں مال درشتا۔ گوشی، الحمدللہ، شکر پروردگار ہے، ہمائی داتگ ات، ہمائی بچ گپت۔ سبحان اللہ۔ کمو کہ پیشانی وتی کرچکی بیار، کمو رنجیدہ ببے، ہمائی داتگ، ہمائی کو فکر کم بی۔ شیطان دی کار ادا بھی ما فیل بی تو نیچی کتی۔ نی شت آئیے ہما جنین بیچارہ گو حضرت ایوب علیہ السلام جند گورا خدمت واسطہ شو اودا لوگا، ہما لوگ دیوال پروشتن، لوگ کپ، چک مردم درست دیوال چیر آتکا غرق مرت۔ نی اشیا وتا ہما چکانی استاد صورت بنائی۔ ات جو گریوان آتکو واجہ چے بکنا، لوگ کپ، تئی تمام چک و مردم درو کہ ہستیں گرک بیت۔ گوشتے، الحمدللہ۔ مال شتگا، من گو ایشانی باریں لاپ چون بی، او ایشانی جند پشت نہ کپ۔ ای بھی خدایا داتگے تا واپس کرتنتی، شکر ہے پروردگار۔ یہ ہمشی جگر بیتا حضرت ایوب علیہ السلام۔ صبر ایوب مشہور ہے۔ شیطان دی من ادا بھی ناکام بیتوں، گوشی، اے پروردگار، نی منا ایشی جسم سرا اختیار بدے۔ گوشی، داتا ترا اختیار۔ ات حضرت ایوب علیہ السلام آرا یک زہریلیں گواتی چکا ایشی دور داتی، بدن ایشی ریش، تمامی بدن ریش، پادا چہ بگر تا سر بانا ریش بی، اور اے ریش سڑگا لگتا، ریش توکا کرم پیدا۔ لیکن چین ہر جاگہ تکلیف، چنچو تکلیف، ریش کرم کپتگ و سڑتگ۔ حضرت ایوب علیہ السلام ہم کرمانی گوما دوستی و محبت۔ اللہ تعالی وت فرمائنی تے، مولانا روم بیان کا کہ اللہ تعالی فرمائنی کہ ما ہنچیں دوستی پیدا کوئی ایوب علیہ السلام دل توکا کرمانی واسطہ کہ ہنچو کہ گندے یک پتی دل توکا چکے محبت پیدا کر۔ فرمائنی تے دادم ایوب را مہر پدر، دادم ایوب را مہر پدر، بہر مہمانی کرمان بے ضرر۔ ہر وھدے کہ یک کرمے چہ وتی جاگہ ءَ چہ بنا کپتا بیتا، حضرت ایوب علیہ السلام ءَ چست کتا، پدا ہما ریش توکا ایر کتا کہ او بزگ بنا کپتگے تو شدیگ بے، تئی خوراک منی بدن ءِ گوشت۔ دادم ایوب را مہر پدر، بہر مہمانی کرمان بے ضرر۔ آخر کار حضرت ایوب علیہ السلام خدائے تسبیح و تہلیل توکا مصروف ات۔ وقتی کہ نی زبان سڑگا لگے، زبان ریش کپت، زبان کرم کپگا لگے، نی فریادی کو، اے اللہ من تئی ذکرا چہ کہ محروم بیاں، گڑا منی پرچی زندگ؟ من تمامی بدن منی بسڑتی انتی پرواہ نیستا، بلے منی زبان تئی ذکر توکا مشغول ہے۔ نی منی زبان کہ سڑیتی من ترا یاد کہ نہ کنا، گڑا پرچی زندگا؟ رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اے اللہ، نی من تکلیف توکا آں، نی منارا سگت نہ کنا پروردگار، تو مہربانی ہے منا شفا دے۔ اللہ فرمائنی تے، فاستجبنا له فکشفنا ما به من ضر۔ ما اشی دعا ءَ را قبول کو اور اشی تکلیف ءَ را ما دور کو۔ آئی پادانی گورا یک چشمے ما پیدا کو اور ما حکم دا، ایوب اشی توکا جان بشود، ایوب جان شد۔ وقتی درد تو ایوب ہما ایوب نہ گوشے کہ بیمار بی۔ آئی جنینی بیماری اشی خدمت حاضر بیتا۔ یہ ساتھ ادا نیا، ایوب جان شد درد جنین کہ گندی منی ایوب کجا؟ پجے نیاری کہ ایوب بیمار بیتا، اے و دراہین نشتہ، اے کئے بارے؟ جست کنتے تو کیا چارے؟ گوشی ما ایوب شواز کنا نگندانے، گوشی ہمیں نیا من نشتہ۔ ہاں گوشی چتو؟ گوشی بس اللہ مہربانی فرمائے۔ پدا اللہ اشی مردگی چک درو زندگ کتا۔ اشی تمام مال اشارہ پدا زندگ بیتا رستا۔ اے پدا وتی پیسریگی دور توکا۔ عزیزان محترم، ہما خدا ایوب آواز دات، ایوب آواز سرا بھی خدا لبیک گوشت اور اشی دعا حضرت ایوب بھی قبول کت۔ قرآن توکا دگہ یک واقعہ حضرت یونس علیہ السلام فرمائنے تے، وذالنون اذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات حضرت یونس علیہ السلام ماہیگ والا غصے کو چہ قوما چے و درت شہرا چے۔ اللہ تبارک و تعالی فرمائنی تے آخر کار ایشی سر پہ ماہیگ لاپ توکا کپت۔ نی اے ماہیگ لاپ تہاریانی توکا چے ایشی سمجھت چہ منا غلطی بیتا، آواز داتے ہمودا ہما خدائے کہ تہاریں شپا، سبحان اللہ، تہاریں شپا بالکل روشنی مبی اور جمبر ہم ببی، دست گوں دستا گندگ مبی، موری ببی سیاہیں کسانیں، سنگی ببی سیاہیں، سیاہیں سنگے سرا سیاہیں مور، سیاہیں سنگے سرا سیاہیں مور۔ اے تہاری توکا اللہ فرمائنی، ما ہنچو من بینایاں کہ من ہمیں مورا را بھی گنداں۔ ما ہمیں مورا را بھی گنداں اور ہمیں مور کہ وقت روگا لگی، ایشی پادانی آوازا بھی اشکناں۔ صحابہ عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما لوٹیں کہ اللہ چے وتی فریادا بکنے، وتی دعایانا بلوٹیں۔ اے مئے محبوبیں رسول، مئے رب متعلق مارا حال بدے، رب چما دور کہ نزدیک، رب چما دور کہ نزدیک، سکا کوکار بکنے آواز بدینے یا آہستہ آواز بدے، ہما ڈولا تو گشے ما ہما ڈولا کنے۔ خداوند ذوالجلال جبریل دیم the, قرآن آیت دیم داتا، فرمائنی تے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، منی بارہا منی بندہ ترا جست کنگایا کہ مئے رب دور کہ نزدیک، جواب بدے شانا، فَإِنِّي قَرِيبٌ، بگوش کہ من بالکل نزدیک آں۔ چنچو نزدیک ایں، مئے رب چہ گوما چنچو نزدیک ایں۔ فرمائنی تے، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ ما انسان پیدا کتا، زبان تو زبانی اگر دل توکا خیالی پیدا بکا من زاناں۔ زبان تو زبانی اگر دل توکا خیالی بیتی من زانانے۔ اور فرمائنی من پرچی کہ من نزدیکاں، چنچو نزدیکاں، انسان گردن شہرگی، انسان گردن شہرگی، شہرگ برگ بی بی انسان میری۔ لیکن فرمائنی، اے انسان، تو وتی گردن شہرگا چی، گردن شہرگ بھی گوں تو انچو نزدیک نہیں، انچو کہ من پروردگار گوں تو نزدیک۔ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ تو چیا سرگردان ئے؟ انگو انگو ٹوکر چیا ورے؟ من وتی گومایا، وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ۔ ہر جاگہ شما ببے، من وتی گومایا، تو خالی آواز بدے منا۔ عزیزان محترم، تو حضرت یونس علیہ السلام چی قصور بیتگی تے، چی غلطی بیتگی تے، چی لغزشی بیتگا؟ حضرت یونس علیہ السلام وتی قوم آرا نصیحت کو، وتی قوم آرا وعظ و نصیحت کو، قوم آرا 9 سال تک یا 23 سال تک حضرت یونس علیہ السلام نصیحت کو۔ اے نصیحت نتیجہ توکا تمام قوم آچے، تمام راج توکا چے صرف دو مردم مسلمان بی۔ دو مردم مسلمان بی صرف، باقی تمام قوم، تمام راج کہ ہستے کافر پشکپ۔ گوشتی، اے اللہ، اے منی ہبرا نزیرنتی، اے منی دعوتا قبول نہ کننتی، اے بت پرستی آ چے باز نہ آینتی۔ اللہ تعالی فرمائن کہ شاید تو اشان منی عذاب آ چے بترسین کہ اگر شما بت پرستی آ چے باز نہ آئے، منی ہبرا نزیر، خدا شما سر عذاب دیں۔ حضرت یونس علیہ السلام ہمیں پیغام دیتا، شمے سرا خدا سہ روچ توکا عذاب کن۔ سہ روچا چے رند عذاب آثار و نشانی ظاہر بیتا۔ جمبر اتکاں، خطرناکیں طوفانی جمبر، آس علامات، جمبرانی توکا آس، اے ظاہر بیتا۔ حضرت یونس علیہ السلام شہر یلو دات و در۔ حضرت یونس علیہ السلام انتظار نہ کو خدائے حکمے۔ خدایا نہ گوشتگا کہ تو برو دے۔ وت شو۔ گوشتی نی عذاب پیدا گے۔ ما چی کنن لگا؟ یہ قوم تباہ بی۔ بہرحال، ادا قوم وقتی دی کہ خدائے عذاب پیداگی، در اتکا چہ لوگا، چکش زرتا، شیرمچیں چک، جنین، دلوت زرتنت، در اتکا جنگلا، کپتا مسجد۔ خدایا مارا معاف بکا، ما تی نبی حبرانی زیریں۔ ما تی کلمہ ءَ را وانیں، ما بت پرستی ءَ چہ توبہ کو پروردگار۔ گریونت سجدہ توبہ کپت، دعا لوٹگایا، اللہ تعالی اشانی توبہ قبول کو، عذاب ہٹ۔ اتکگیں عذاب ہٹ۔ حضرت یونس علیہ السلام دی وہ عذاب و شو۔ نی من چطور پدا برو شہر توکا، ای و منا گوشاں کہ اے یونس کنی تی عذاب۔ اے من شگان جنا، آئی را خبر نہ کہ قوم توبہ کتا۔ اے درت دریائے کنارے بوجیگ تیار پر روگا، ایشیا گو کہ من بھی سوار بنا، اے ملکا چی درکار۔ ادا اے تمام قوم مردم ترگائے، یونس علیہ السلام شواز کنگائے کہ یونس کجے بیت کہ تاکہ ما ای کوشاں سرا بکنے معافی بلوٹے۔ حضرت یونس علیہ السلام را معلوم نہیں۔ بوجیگا سوار انت و شتا۔ بچا دریائے گا کہ بوجیگ کیت رسیتیں، بوجیگ گرداب توکا پس۔ گردش لگے۔ بوجیگ ناخدایا گو کہ مئے بوجیگ نی غرق بی۔ ہر ودی مئے پیرینا گوشتا کہ ای ڈولیں آفتے کیتیں تو معلوم بی کہ بوجیگ توکا یک ہنچیں غلامے سوار بیتا کہ وتی آقائے، وتی واجہ ناراض کتا بے جستا۔ بے اجازت آتکا بوجیگا سوار بیتا۔ حضرت یونس علیہ السلام چمانی ارس ریچگا لگتا کہ آ غلام منا، منا را بزیر دریائے دور بدے تاکہ شما گرم مبے۔ گوشی نا واجہ، تو مئے واجہ، تو چتو آ غلامی ہے۔ گوشی نا منا، من زانا منا۔ اشاں پال جت حضرت یونس نام درت۔ پدا پالش جت حضرت یونس نام درت۔ پدا پالش جت حضرت یونس نام جت۔ گوشی بابا، آ غلام منا، من زانا وتارا، منا دور بدے تا نہ شما درو گرک بے۔ زرت حضرت یونس علیہ السلام را چست کت دریایا کہ وقت دورش دا، خدایا ماہیگارا حکم دا کہ برو حضرت یونس علیہ السلام را دنتان ملکی پلکی وتی لاف توکا۔ قرص خورشید در سیاهی شد، قرص خورشید در سیاهی شد، یونس اندر دهان ماهی شد۔ ماہیگ لاپ توکا اور ماہیگا زرت اشیارا ظلمات دریایانی توکا چکرگا لگے۔ حضرت یونس علیہ السلام یکی تو ماہیگ لاپ توکا، دومی دریائے توکا، شپ تہاریانی توکا، تہاری در تہاری توکا، ہمودانی ماہیگ لاپ توکا وتی ربارا آواز دنت۔ سبحان اللہ۔ ماہیگ لاپ توکا چے وتی اللہ را، وتی پروردگار ذوالجلال را آواز دنت۔ چی گوشی؟ چی آواز دنت؟ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ فریاد کتی، لا الہ الا انت، اے اللہ، معبود حقیقی تو ئے، پاک تو ئے پروردگار، ہر عیبا چی، من ظالم، منا چی غلطی بیتا، منا معاف بکن۔ فرمائنی تی پروردگار ذوالجلال کہ ما ماہیگ لاپ توکا اشی آواز را قبول کو، اشی دعا را قبول کو، ما ماہیگا را حکم دا کہ شر دریائے کنارے برو، بشان بکش۔ فرمائنی تی پروردگار ذوالجلال کہ اگر اشیا منا را یاد مکتین تی ماہیگ لاپ توکا چے، فرمائنی تی کہ اے فلولا انه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون۔ اگر ایشی ماہیگ لاپ توکا من یاد مکتینتے، مولا فرمائنیتے، دا قیامت تک اے ماہیگ لاپا چی در نیتکگا۔ قیامت تک ماہیگ لاپا پش کپتگا۔ تو اللہ ہمائیں کہ آیا یک نیمگے حضرت نوح فریاد گوش داشت، دیگہ نیمگے اللہ حضرت ایوب فریاد گوش داشت، اللہ حضرت یونس فریاد گوش داشت، اللہ حضرت زکریا فریاد گوش داشت۔ و بے اولادیت وقتی کہ مریم وقتی کوٹیا رو دگندی درو بے موسم ورگ موجود ہیں، سجدہ کپی، عرض کنگا لگی، فرمائنیتے رو، فرمائنیتے، وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين۔ اے اللہ، من پیر ہاں، منی جنین پیر ہے، ما بے اولاد ہے، مئے اولاد موسم ہم گوستا شتا، لیکن تو بے موسم مریم ءَ را میوہ داتا۔ انگور موسم نے انگور موجود ہے، امب موسم نے امب موجود ہے۔ بے موسم تو میوہ دیگا ہے، حضرت مریم ءَ را وارینگا ہے۔ اور دروازگ بند، چابی منا را گونے، بغیر دروازگ پچ کنگا تو اودا میوہ رسینے۔ اے اللہ، گڑا منا را ہم بے موسم اولاد نبی۔ سبحان اللہ۔ منا را ہم بے موسم اولاد نبی۔ دنیگا آ ہمودا سجدہ توکا یا، دنیگا ہم دعائے لوٹگا یا۔ بچارا مہربانی ربا۔ فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب۔ فرشتہ خوشخبری دا، آ دنیگا نماز وانگا یا۔ فرشتہ خدائے طرفا چی آئی را بشارت دا کہ ان الله يبشرك بيحيى۔ خدا ترا خوشخبری دیگیں کہ ترا من مردین چکی دیا، نام یحییٰ ہیں۔ ان الله يبشرك بغلام اسمه يحيى۔ اللہ ترا را بشارت دیگیں کہ من ترا را مردین چکی دیا، نام آئیے یحییٰ ہیں۔ عزیزان محترم، خوش بی حضرت زکریا علیہ السلام۔ جست کنگ لگی، اے پروردگار ذوالجلال، من پیراں، منی جنین پیریں، جنینا را جنینی راہ و رہبند بھی نیستے۔ گڑا اے پروردگار، تو چہ پیم منا یقین تو منا اولاد دے، لیکن تو چہ پیما منا اولاد دے، طریقے چیئے؟ من پیراں، جنین بھی منی پیریں، گڑا اے پروردگار ذوالجلال، چی نمونے سرا منا اولاد بھی؟ عزیز محترم، پروردگار ذوالجلال فرمان کو کہ تو ہمیں پیری حالت بے، جنین بھی ہمیں پیری حالت توکا بیتے، ہمیں حالت توکا جنین راہ رہبند جنینی بلے نیستا، ما ہمیں حالت توکا شمارا مردین چکی دیاں۔ سبحان اللہ۔ من قادر مطلق ہاں۔ من شمارا ہمیں حالتا دیاں۔ قال اجعل لي آية، مولا منارا نشانی اگر سوج بدے، من قدیمہ منارا چتو معلوم بی بی کہ یحییٰ شکم مادر توکا شتا۔ پرچا کہ جنی آدم پیر و عاجزیں۔ اور اگر ورنائی جنینی بی بی، رہبند جنینی بی با، تو آیا چی معلوم بیت کنتے کہ لاپ توکا حمل استے، لیکن ادا و ہچ نیستے۔ من چتو بزانا کہ منی جنی آدم آرا حمل بیتا؟ اللہ تعالی فرمائنیتی، آيتك ألا تكلم الناس ثلاثة أيام۔ تئی نشانی ایشی، نشانی ہمشی کہ تو سہ روچا گنگ بے۔ سہ شپ و سہ روچا تو گنگ بے، تو زبان گوما حبر کت نہ کنے۔ اے نشانی، اے حبرے کہ بزاں یحییٰ شکم مادر توکا شتا۔ عزیزان محترم، بچارے مہربانیں پروردگارا، حضرت زکریا علیہ السلام دعا قبول بی وقتی آواز داتی، حضرت ایوب دعا قبول بی وقتی آواز داتی، حضرت نوح دعا قبول بی وقتی آواز داتی، حضرت ایوب دعا قبول بی وقتی آواز داتی۔ قرآن توکا ذکر فرمائنی کہ منی اے درگاہا کسی باشد ہرچی کہ دستاں چست کن، دامنا وتی پچ کنتے، آ کدی نامراد نرو۔ مرچیگیں شپ دعا ءِ شپ، منی عزیزاں۔ لوٹگ ءِ شپیں، پریات ءِ شپیں، گریوگ ءِ شپیں۔ خالی کسی دروازگا چہ رب ءَ واپس نہ رو۔ لیکن عزیزان محترم، کم قطرہ ارس بھی چماں چہ درآیگ لوٹی، کم وتی رب ءِ زلفی ءَ را بھی شری سرا جنگ لوٹی رحمت ءِ گا۔ کم پروردگار ذوالجلال ءِ رحمتانا آواز دیگ لوٹی۔ فرشتہ مئے گوما شریکاں، انشاءاللہ ما شما محروم نبیں۔ بغیر از ارسانی ریچگا خدا ءِ رحمت جوشا نیتیں۔ بغیر از ارسانی ریچگا، بغیر از گڑگڑائینگا، بغیر از پریادا خدا ءِ رحمت جوشا نیاینتیں۔ لہذا فریاد، پھر عاجزی ءِ گوما خدا ءِ دامن ءَ دست بجنے، ہمے تصور بکنے، ہمے تصور بکنے کہ ما وتی دست زرتا بہ رب ءِ دامن ءَ سک کتا۔ یا تن رسد دست از طلب ندارم، دست از طلب ندارم، تا کام من برآید، دست از طلب ندارم، تا کام من برآید، یا تن رسد به جانان، یا جان ز تن درآید۔ اے مولا، تئی دامن ءَ را ما دست سک کنیں۔ اے پروردگار، اے دروازگانی ما یل نہ دیں، یا مئے مراد پورا بیاں، یا مئے جان ہمدا در کیتیں۔ ما کجا بریں اے پروردگار، ہچ جاگہ سہارا نیستیں، ہچ جاگہ ٹھکانہ نیستیں۔ ما ہر چند گنہگار و بدکار ببیں، لیکن اے اللہ، تئی محبوبیں رسول ءِ امتیں۔ آئی دل بھی ریش نہ اشکتگی کہ تو چی گوشتا۔ آ ترا را بالکل وتی نزدیکا نیلی، ترا خوار کنگی۔ نی ہمے خیال ءَ تو گوشے کہ من انچو روچ ءَ خدا ءِ دروازہ یلو داتا، سجی زندگی کہ استی من گناہ و معصیت توکا گوازینتا، نی من کجا دیم ءَ زیراں برواں؟ تو اللہ فرمائنی کہ منی نبی اشان ءَ بگوش، لا تقنطوا من رحمت اللہ، منی رحمتا چہ ناامید مبیتاں، ناامید بیگ چہ منی رحمتا چہ کفر۔ شما خالی وتارا بیارے برسینے منی گورا۔ اور صرف ہمینچو گوشتا کہ اے پروردگار، ما غلط کتا، مارا ببخش، مارا معاف بکن۔ تو فرمائیتی کہ ما شمے تمام خطایا، اگر فرمائنی ہمینچو خطا اور گناہ شمارا گونی، شما کائتا منی دربارا کہ زمینا چہ بگر تا آسمان تک ای پر ببا چہ گناہ چہ شما۔ پر ببا چہ گناہ، ہمینچو گناہ شمارا گون بی، شما بیائے کہ زمین اور آسمان پر ببا۔ فرمائنی ما اشان انچو بخشاں، شمارا معاف کناں کہ یک کسانی میل بھی شمے سرا ما پشت نگی۔ فرمائنی، لا تقنطوا من رحمت اللہ، ان اللہ یغفر الذنوب جمیعا۔ اللہ فرمائنی، من تمامیں گناہانا بخشاں۔ یغفر الذنوب جمیعا، درستیں گناہانا بخشاں۔ پرچے؟ انہ ھو الغفور الرحیم۔ پرچا کہ منی یک نام غفور ایں، منی یک نام رحیم ایں۔ من گڑا پرچے غفور آں؟ غفور مانا بخشندہ، غفور مانا بخشوک۔ اگر من شمارا مبخشاں، گڑا من چتو بخشوک بباں؟ غفور منی نام چتو ببی؟ من رحیم آں، اگر من شمے سرا رحم مکناں، گڑا منی رحیمی کجا شو؟ انہ ھو الغفور الرحیم۔ عزیزان محترم، ما و قرآن نوانی، اگر ما قرآن ءَ را بوانی، قرآن مئے دیما آدینکے ڈولیں۔ اللہ تعالی فرمائنی تے، قرآن توکا تمام مسئلہ موجود آں، بچار کہ منارا تکلیف وقتا، پریشانی وقتا، مصیبت وقتا منی نبی نوحا منا آواز دا۔ حضرت نوح ءَ مصیبت ءِ وقت ءَ من آواز دات، گڑا شما بچارے من نوح ءِ مدد کو یا نہ کو؟ ونوحا إذ نادى من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم۔ حضرت نوح علیہ السلام ءَ را خداوند ذوالجلال ءَ 1000 سال ءَ چہ برز عمر داتگ ات۔ 950 سال تک وتی قوم ءَ را وعظ و نصیحتی کو۔ شپا نصیحتی کو، روچا نصیحتی کو۔ شپ روچ اشانا خدائے راہے پیداشت، لیکن اشانی کار چیا؟ گوشتی، اے نوح، تو مئے مغز وارتا، بس کنے کہ نہ کنے؟ لئن لم تنته یا نوح لتکونن من المرجومین۔ اگر تو وتی وعظ و نصیحتاں چہ باز نیتکے، گڑا یک ما ترا مانی صبر کت نہ کنیں، ما ہمینچو سنگ ترا بجنیں کہ تو زندگ پشت نہ کپے۔ ہاں۔ یوں کہے حضرت نوح علیہ السلام گوں وتی یک دو چکے گوما، باقی تمام مردم کہ استاں مخالف۔ نی عزیز محترم، یک روچے مردم نصیحت کن، دو روچا نصیحت کن، ماہی نصیحت کن، سالی نصیحت کن، 2 سال نصیحت کن، 10 سال نصیحت کن۔ نصیحت بھی حضرت نوح علیہ السلام دلا پھوٹ آرتا بیتا، 950 سال نصیحت کو۔ حد بیتا۔ 950 سال اشانی لوگانی دروازگے دپا بھی اوشتاتا نصیحت کتا، اشانی دکانانی دپا بھی شتا، اشانی بازارانی توکا بھی شتا، اشانی حبرے وارتگاں، اشانی زائے وارتگاں۔ لیکن اشانی سیاہیں دل اسپیت نہ بوت۔ بلکہ الٹا حضرت نوح علیہ السلام ءَ را دھمکی دیگا لگے کہ ما ترا نی کشیں۔ حضرت نوح علیہ السلام ءَ وتی رب ءِ گوما نی دست چست کتا کہ من بے سہارا، منی سہارا خدا ایں۔ تمام راج یک نیمگے، تمام قوم یک نیمگے، من تنہا آں۔ دست چست کتا خدا ءِ دربار۔ چی گوشی؟ قال رب إني دعوت قومي ليلا ونهارا۔ اے اللہ، تو دانا و بینا ئے، من وتی قوم ءَ را شپا بھی نصیحت کو، روچا بھی نصیحت کو، لیکن منی نصیحت الٹا اثر بی۔ فلم يزدهم دعائي إلا فرارا۔ منی، ما ہرچند شاں لوٹاں کہ تئی گورا نزدیک بکناں بیارانے، گیشتر تچاں چہ من۔ یکے سرا اثر نبی، یکے منی دعوتا را قبول نکو۔ او منی گناہ چی ایں؟ من چی واسطہ اشاں دعوت دیاں کہ چی لوٹاں؟ من اشانی گورا زر نہ لوٹاں، مال نہ لوٹاں، بلکہ من چی دعوت دیاں اشانا؟ وإني كلما دعوتهم لتستغفر لهم جعلوا أصابعهم في آذانهم۔ من اشانا دعوت دا اے واسطہ کہ بیائیں تے تاکہ تو اشانی گناہ معاف بدے۔ اشانی گناہانی بخشش واسطہ من اشاں دعوت دا، لیکن اشاں منی حبر وش نہ بیتا، وتی دست لنککی زرتاں گوشانی تہا سی داتا کہ من نوح حبر گوش مداریں۔ واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا۔ حضرت نوح علیہ السلام اللہ رب العزت بارگاہ وتی فریاد پیش کنگے اور عرض کنگے، اے پروردگار ذوالجلال، رب إني مغلوب، اے اللہ نی ما عاجز، رب إني مغلوب، مولا نی ما عاجزاں، اشاں چہ من ہچ امید نیستیں، مولا فانتصر، نی منا تو مدد بکا۔ سبحان اللہ۔ اے ظالمیں مردماں چہ منا را مدد بکا پروردگار۔ خداوند ذوالجلال فرمان کو، اے نوح، چیزے تو گوشت ما اشکو، مئے دیما حبر ظاہریں درو، یقیناً ما تی دعا قبول کتا، ما اشانا سخت سزا دے۔ تو چی بکا؟ فاصنع الفلک بأعیننا ووحینا۔ اے نوح، ما فرشتے ءَ دیم دیں، ترا سوج دنتی، تو وت بوجیگی اڈ بکن۔ فاصنع الفلک بأعیننا ووحینا۔ مئے نگرانی ءِ توکا، مئے فرشتہ ءِ نگرانی ءِ توکا تو یک بلاہیں بوجیگی اڈ بکا، چد و پیش دنیا ءِ توکا بوجیگ نہ بیتا۔ سبحان اللہ۔ بوجیگ نہ بیتا۔ اور بچار حضرت نوح، یک گپے من ترا جناں کہ طوفان کئیتیں، آسمان ءِ دپ پچ بیتیں، برزا چی آپ رچی، زمین ترکیتیں، زمین ءِ چیرا چی بھی آپ در کئیتیں، تمامی دنیا تباہ بی رو۔ ہرچی کہ مردم درو غرق بیتیں، اے کوہ ہرچی برزیں برزیں ہستا، درو آپانی چیرا کائیں۔ لیکن یک نصیحتے من ترا کناں، اے نوح، ولا تخاطبنی فی الذین ظلموا۔ چو مبی کہ طوفان ءِ وقت ءَ تئی دل ءِ توکا کمکے رحم پیدا بہ بی، کمکے بزگ بکن ترا اشانی سرا، اور تو دعا بکنے، خدایا اشیا بچائین، خدایا اشیا بچائین۔ ولا تخاطبنی فی الذین ظلموا، ظالمانی واسطہ سفارش مکن، انہم مغرقون، اے درست غرق بینتی، ایشی عذاب توکا بینتی۔ حضرت نوح علیہ السلام ءَ بوجیگ بنائینگ شروع کو، فرشتے ءَ سوج دیان کو، بوجیگ اڈ بیگیں۔ کافر درو کایاں مچ بیاں کہ چی اڈ کنگا ئے تو؟ چی نوکی حساب کتابی، چی تو اڈ کنگا ئے؟ گوشی، خدا ءِ عذاب شمے سر پیداگیں، طوفان پیداگیں، تمام دنیا غرق بی رو، سوائے ہما مردم کہ بوجیگا بیاں پش کپنت۔ نتیجہ بایدی دل توکا ترسش پیدا بیتی۔ گوشتی تے مارا معاف کا، مارا توبہ نا۔ ویصنع الفلک۔ مولا فرمائنی کہ حضرت نوح علیہ السلام بوجیگا را اڈ کنگے۔ ویصنع الفلک وکلما مر علیہ ملأ من قومہ سخروا منہ۔ ہر وھدی کہ زنڈے زنڈے سردار ادا چے گوزاں بوجیگے گورا چے، حضرت نوح علیہ السلام ءَ مسخرہ اڑائینگا لگتا، کلاگ گرگا لگتا۔ وت مہ وت کندتے گوشتے، گوشی، ارے دوشی منی خیالا اور باز بیتا، تئی لوگ غرق بیتا۔ کلاگ گرا، یعنی اور ہست مئے لوگ برتا، مارا غرق کتی۔ اے مرد بوجیگ بنائینگے، اے طوفان کے۔ قال، حضرت نوح علیہ السلام اشانا گوشت، ان تسخروا منا، مرچی شما مارا مسخرہ اڑائینگائے، لیکن یک روچے کئیتی، فانا نسخر منکم، ما شمارا گڑا مسخرہ بیراں پیش داریں کہ ما صحیح بیتگیں کہ شما صحیح بیتگیں۔ بوجیگ تیار بی۔ خداوند ذوالجلال حکم دا کہ تئی لوگ خاندان ہما مردم کہ مومن اَنت، اشانا بوجیگ سوار بی۔ اور جنگل دنیا ءِ تمامیں جناوراں چی جوڑی جوڑی، نر مادہ، نر مادہ بزیر بوجیگا سوار بکا کہ اشانی نسل گار مبی۔ اشانی نسل گار مبی، پرچا کہ یکی نہ بچی۔ حضرت نوح علیہ السلام چنگ آرگے۔ یک پیر زالکائی استا بزگے۔ چماں چی کور ات۔ ایمان آرتگا حضرت نوح علیہ السلام سرا۔ ہمیں طوفان چرچر آواز کہ طوفان کئے تو مردم تباہ بینتے، بوجیگا سوار بی کسیا بچی۔ حضرت نوح علیہ السلام مارا گوشتے کہ واجہ آ ساعتا منا نہ بلے گڑا۔ من و نزاناں، من و کوریاں۔ منا نہ بلے، منی دستارا بگر، منا بوجیگا نادین۔ گوشی انشاءاللہ۔ حضرت نوح علیہ السلام دا بوجیگ اڈ بی، دا بوجیگ تیار بی تو اے دگہ اے ظالمیاں، کافراں و تنگ کتگت، مسخرہ اڑائینگا اتاں۔ اللہ ءِ حکما چی جناورانی جوڑی جوڑی شواز کتے آرتنتے، ہر جانوری نر مادہ، نر مادہ سواری کتاں۔ وتی خاندان توکا مسلمانی چک و اولادی وتی سوار کتاں۔ چیرا چی نی تنورا چی ترک، تنور آپ فوارہ چست۔ برزا چی ہور شروع۔ ہر نیمگا چی زمین ترکی بس آپ۔ برزا چی ہور۔ ہما ڈولیں طوفان۔ طوفان، طوفان نوح مشہور ہے کہ اے زمین پر بیان بی چہ آپا چہ۔ عزیزان محترم، ونادى نوح ابنه۔ حضرت نوح علیہ السلام آ پیر زالکا بیال کو، آ وتی کنڈکا بیچارگ پش کپتا، طوفان شروع بی۔ یک چکے حضرت نوح علیہ السلام کنعان نام دیا کافر ات۔ آ بوجیگا سوار نبی، ایمانی نیارت کو کافرانی گوما اوشتاتگ ات۔ حضرت نوح علیہ السلام آ بھی طوفان حالت توکا کشتی بوجیگے توکا چی آواز دا، ونادى نوح ابنه، چکارا آواز داتی، وكان في معزل، آ یک کرا اوشتاتگا، گوشتی، يا بني اركب معنا، چونکہ پتے دل چکے دل نہیں۔ سبحان اللہ۔ يا بني اركب معنا، اے فرزند نی انگا بھی وقتی، ایمان بیار و مئے گوما بوجیگا سوار بہ بے۔ يا بني اركب معنا ولا تكن مع الكافرين، کافرانی گوما مبے، کفرا را یلو بدے، ایمان بیار و بوجیگا سوار بے، اگر نہ تباہ بے۔ چکے طوفانے، آپانی توکے انگا گردنارا مکہ وشی، قال سآوي إلى جبل يعصمني من الماء، من تی بوجیگے ضرورت نہیں، ما یک برزیں کوہے سرا سر کپاں، اودا تئی خدائے طوفان آپ اودا نیت نرسی۔ قال سآوي إلى جبل يعصمني من الماء۔ برزیں کوہے سرا من سر کپاں، ہما کوہ منارا چا غرق بیگا چے بچائینی، آپ اودا نیت نرسی۔ حضرت نوح علیہ السلام گو، نادان، تو نزانے کہ مرچی کوہ جبل بھی پناہ دات نکنا۔ قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم۔ مرچی خدائے عذابا چے کسے بچائینت نکا، مگر ہما مردمے کہ خدا آئی سرا رحم بکا۔ وحال بينهما الموج وكان من المغرقين۔ پت چک دنیگا ہبرائے تا، یک بلاہیں موجے چست بی، کوہا چی بستریں، جبلا چی بستریں، اور پت چک کے درمیان بی اور آ چک کے استی موج توکا غرق بیگا لگے۔ جبلا نرستا، جبلا دور دنیگا، ہمیں دا سر چیریں موج توکا۔ پتی آخر نا، پتی چی گوشی؟ ونادى نوح ربه۔ حضرت نوح علیہ السلام وتی رب را آواز دا، رب، فقال رب إن ابني من أهلي۔ اے پروردگار، اے منی چکیں، منی خاندانی، اور تی وعدہ سچیں کہ تو وعدہ کتا کہ من تی خاندان غرق نہ کنا۔ إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين۔ اے پروردگار، اے منی خاندان، اے منی فرزندیں، تئی وعدہ برحقیں وعدہ اے اور تو احکم الحاکمین ئے۔ ما لوٹاں کہ اے غرق مبی۔ اللہ ناراض بی۔ پیسرا گوشتگ اتی کہ ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون۔ ظالمانی واسطہ، کافرانی واسطہ سفارش مکاں، آ ضرور غرق بینت۔ پیسرا چی گوشتگ اتی طوفانا چی پیشتر۔ نی وقتی حضرت نوح علیہ السلام وتی چکے واسطہ سفارش کو تو اللہ ناراض بی۔ فرمائیتی، يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح۔ اے نوح، تو چی گوشے؟ اے تئی چکے نہ، اے تئی چک نہیں، اے تئی اہل نہیں، اے تئی عیال نہیں۔ إنه ليس من أهلك إنه عمل غير صالح۔ اشی عمل تئی عمل مطابق نیا، غیر صالحیں عملا۔ فلا تسألني ما ليس لك به علم۔ اے حضرت نوح، چوشیں سوال منا چی مکن کہ ترا معلوم نئے۔ إني أعظك، من اللہ ترا نصیحت کنا، أن تكون من الجاهلين، جاہلانی پیمی گپ مجا تو، تو منی نبی ئے، ڈولے گپ جنے۔ حضرت نوح گریوگا۔ توبہ کتی، معافی لوٹی۔ قال رب إني أعوذ بك من أن أسألك ما ليس لي به علم۔ اے اللہ، منا بس دگہ بری من سفارش نہ کنا، چیزے کہ منا معلوم نہیں، من دگہ بری سفارش نہ کنا۔ اے اللہ، ہمے یکیں خطا یا منی گا معاف بکا۔ سبحان اللہ۔ وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين۔ اے مولا، اگر تو منارا مبخشے، منی خطایا را، اور منی سر رحم مکنے، گڑا من نقصان توکا بیاں، من خسارے توکا بیاں۔ عزیزان محترم، نی حضرت نوح علیہ السلام وت جوش توکا کہ فرمائنی تھی، اے پروردگار، درستانا تباہ بکا، رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ یک لوگی پشت نگیجے مولا، یک جاگہی پشت نگیجے، یک آبادی پشت نگیجے، ای کافرانی آبادیانا تباہ بکا۔ إنك إن تذرهم يضلوا عبادك، اگر تو اشانا پشت بگیجے، ای تی بندہانا گمراہ کننتی۔ ولا يلدوا إلا فاجرا كفارا، اشانی بج ای قدر خرابیں کہ اشانی بجا چی بھی فاجریں و فاسقیں اولاد پیدا بینتی، لہذا اشانی بیخ و بنارا بگوج دور بدے۔ عزیز محترم، 40 روچ تک طوفان داشت۔ جبل و کوہانی سرا چ آپ برزا چست۔ ہمیں موجانی توکا چہ بوجیگ جہلیں تو کدی برز تو کدی جہلیں کہ انی غرق بی تو انی بچ تو انی سلامت بی۔ عزیزان محترم، چونکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور پیشانی حضرت نوح گا موجود ات، تو آ بوجیگا را خدا چون غرق بکن؟ اگر نام محمد را نیاوردی شفیع آدم، اگر نام محمد را نیاوردی شفیع آدم، نہ آدم یافتی توبہ، نہ نوح از غرق نجینا۔ نہ آدم یافتی توبہ، نہ نوح از غرق نجینا۔ 40 روچا چہ رند پروردگار ذوالجلالا حکم دا کہ اے آسمان، نی تو وتی ہورا بند بکن۔ سبحان اللہ۔ اور اے زمین کہ استی تو وتی آپانا ایر ببر، تو وتی آپانا ایر ببر۔ قرآن پاک توکا الفاظاں گوش دار، مولا فرمائنی تھی، وقيل يا أرض أبلعي ماءك ويا سماء أقلعي۔ اللہ حکم دا، یا ارض، اے زمین، ابلعي ماءك، وتی آپارا ایر ببر، جہلا بری ہشک بے۔ اور ويا سماء أقلعي، اے آسمان نی تو خاموش ببے اور اے رچگا بند بکن۔ عزیزان محترم، آسمان ہور بند بیتا، زمین آپ جالا روگا لگتا، کوہانی سنٹ کم و ظاہر بی، کوہ جودی سنٹ ظاہر بی۔ اللہ فرمائنی، يا نوح اهبط بسلام منا وبركات۔ اے حضرت نوح علیہ السلام، بسلامتی گوما ایر بکپ، پرچے کہ کوہ بوجی کجا شو؟ واستوت على الجودي۔ آ کوہ کہ استی، کوہ جودی کہ استے آئی سر ظاہر بی، اور اے بوجیگ ات گوں ہمے کوہ گوما سک بی۔ اللہ فرمان کو کہ سلامتی گوما ایر بکپ۔ عزیزان محترم، حضرت نوح علیہ السلام ایر کپی۔ چکانا ہمے کہ مسلمان تا ایر گیتنتی، جانورانا ایر گیجگا لگے، آپ جالا روگے۔ حضرت نوح علیہ السلام روگا لگے، دیما دا گندی تے ای ہما پیر زالکا ہے کنٹکی۔ سبحان اللہ۔ ارے بزگارا من بے حال کتا۔ باریں چی حال ء تو کئیں؟ رو نزدیکا دا گندی کنڈک ہما پیما سلامتیں، زمین ہما پیما خشکیں۔ وقتی کہ ترس و لرز توکا رو کہ باریں بیچارگ زندگی یا مرتا، توکا روتی دا گندی پیر زال مصلے سرا نشتا، وتی ربا را یاد کرگے۔ حضرت نوح علیہ السلام سلام دا علیہ گتے، گوشی، بیا منی واجہ، بیا منی نبی، منا را مزنیں بسترا گون نیستی، منی یکی پورے من اشیا زینا، زنا توپان ٹیم اتکا، منا تو بوجیگا نے نادینگا اتکگے، برگا اتکگے۔ لگے گریوگا نوح علیہ السلام، او بزگ من ترا بے حال کتا۔ طوفان آتک، دنیا تباہ بی، غرق بی شو۔ گوشی ادا و ما ہچ نہ گنداں، طوفان نہ ادا ہوری بیتا، نہ منی کاپر آپ پٹتا، ادا و ہچ نیستی۔ گوشی من ترا بے حال کتا، بلے تی رب ترا بے حال نہ کتا۔ نعرہ تکبیر۔ عزیزان محترم، رب ہما رب، عزیز محترم، نبی بے حال کن، درست بے حال کنا، لیکن رب ترا بے حال نہ کن۔ عزیزان محترم، حضرت نوح علیہ السلام دعا خدا گورا قبول بی، مصیبت وقت نوح اللہ گورا دست چست کتا، خالی واپس نبی۔ قرآن پچ کا بچار، دگہ نبی یا بھی آیا بھی وتی دست چست کتن دعا لوٹے، و ایوب اذ نادی وانت ارحم الراحمین۔ اے اللہ، من بیماری یعنی تکلیف داتا، نی من سک پریشانا، تو مہربانی یعنی من شفا بدے۔ سبحان اللہ۔ فاستجبنا له، مولا فرمانی، دست کہ منی دربار چست بیتا، منا آواز داتے، من ای دست خالی واپس نہ کتا، ما دعائے ایوب قبول کو۔ فکشفنا ما به من ضر، آئیے تکلیفا را ما دور کو، آئیے بیماریا را ما دور کو۔ ہما چک و اولاد کہ مرتگے تنتی پدا ما زندگ کو، اشیا را داتاں۔ وآتیناہ وأہلہ ومثلہم معہم رحمۃ من عندنا۔ عزیز محترم، حضرت ایوب علیہ السلام آرا مزنیں آزمائش اللہ دور دات۔ مالی استت، بس، گوک، اشتر، مالداریا، اولاد، جنین، آسودگ ات، شپ روچ خدائے یاد و ذکر توکا مصروف ات۔ شیطان بدنصیبا عرض کو، اے پروردگار، یہ فرشتہ آسمانا حضرت ایوب باز تعریف کنا، اشی تا یہ کہ عبادت کا، اینی آسودگی، آسودگی مردم ترا یاد کا، تو کمو اشی را تکلیف دور دے، گڑا بیچاری ترا یاد بکن، گڑا برابر ہے۔ اللہ رب العزت فرمان کو کہ منی ایوب چشیں نہ، آ تکلیف بھی من یاد کا۔ گوشی شرے تو منا را اختیار بدے، من اشی سرا مصیبت کارا۔ گوشی برو ترا اختیار۔ آتک وتی تمامی لشکری جمع کت، درستاں چہ پیسر آئی تمامی گوک، اشتر، پس درست تاچینت برتنتی اور آئی شپانکا را کشتی۔ وتارا آئی شپانک صورتی کو اور ات گریوانا، واجہ بیا مئے تمامی مال کہ استیں دشمنا کہ استیں رہزنا برتاں اور نی مال مئے گورا نیست۔ حضرت ایوب علیہ السلام چارت آئی رکھی وہ منی شوانگی، شیطان چن شوانگی گریوان آتکا کہ مئے مال درشتا۔ گوشی الحمدللہ، شکر پروردگار ہے، ہمائی داتگت، ہمائی بچ گپت۔ سبحان اللہ۔ کمو کہ پیشانی وتی کرچکی بیار، کمو رنجیدہ بہ بے، ہمائی داتگا، ہمائی کو فکر کم بی۔ شیطان دی اے کار ادا بھی ما فیل بیتو، نی چی کتی؟ نی شد آئیے ہما جنین بیچارہ گو حضرت ایوب علیہ السلام جند گورا خدمت واسطہ شو اودا لوگا، ہما لوگ دیوال پروشتن، لوگ کپ، چوک مردم درست دیوال چیر آتکا غرق مرت۔ نی اشیا وتا ہما چکانی استاد صورت بنائیں۔ ات چیو گریوان آتکو واجہ چے بکنا، لوگ کپ، تئی تمام چک و مردم درو کہ ہستیں گرک بیت۔ اشتے الحمدللہ۔ مال شتگا، من گو ایشانی باری لاپ چون بی، او ایشانی جند پشت نہ کپ۔ ای بھی خدایا داتگے تا واپس برتنتی، شکر ہے پروردگار۔ یہ ہمشی جگر بیتا حضرت ایوب علیہ السلام۔ صبر ایوب مشہور ہے۔ شیطان دی میں ادا بھی ناکام بیتوں، گوشی اے پروردگار نی منا اشی جسم سرا اختیار بدے۔ گوشی داتا ترا اختیار۔ ات حضرت ایوب علیہ السلام آرا یک زہریلیں گواتی چکا اشی دور داتی، بدن اشی ریش، تمام بدن ریش، پادا چہ بگر تا سر بانا ریش بی، اور اے ریش سڑگا لگتا، ریش توکا کرم پیدا۔ بکی چین ہر جاگہ تکلیف، چنچو تکلیف۔ ریش کرم کپتگ و سڑتگ۔ حضرت ایوب علیہ السلام ہم کرمانی گوما دوستی و محبت۔ اللہ تعالی وت فرمائنی تے، مولانا روم بیان کا کہ اللہ فرمائنی کہ ما ہنچیں دوستی پیدا کوئی ایوب علیہ السلام دل توکا کرمانی واسطہ کہ ہنچو کہ گندے یک پتی دل توکا چکے محبت پیدا بے۔ فرمائنی تے دادم ایوب را مہر پدر، دادم ایوب را مہر پدر، بہر مہمانی کرمان